باوەڕ ئامێدی هونەرمەندێکی دهۆکە و دەرچووی بەشی پەیکەرتاشییە لە پەیمانگای هونەرە جوانەکان و دواتر کۆلیژی هونەری تەواو کردووە، ئێستاش زۆربەی شوێنەوارەکانی دهۆک بە پەیکەر دروست دەکات و ئەو شوێنەوارانە پیشانی خەڵک دەدا و هەروەها بۆتە سەرچاوەی داهات بۆ ئەو هونەرمەندە. نظرم این مناقشه قصد غلط بود خبر بود. برام بودم واچه بود ما تحین و تحسین بس من نویج بید نویجی. يا اخويا سلاح من باش ديارك. ناوم باور جمیل محمد از برنیاسم باور آمدی یعنی که وک هنر و او باور آمدی. سالا 2001 چه بومه پیمانگاه هنر جوان. طبعا ایش خوش بچیکاتی آرم حز هنری هی یا پیکری خاصتا. 2001 چومه پیمانگاه 2006 از خلاص بوم. هشتا مرحله سه و الحمدلله ملگل هنده ما مستاید خوب و نزیک و یعنی زیرک بون جامیرا. ما هردی هردی دست هنده شولا کرد گلوا و شنگیش 2003 چاره وره هما مبخوی دست بکری حتی نوکه الحمدلله. به ساعته. خونه ساعته. لا ساکت چه؟ ساعتك هشكل. چطور امروز آمده که بیانی بینی چنی شولی نازانی؟ وره. ملویره ما اف ورشه دانای تقریبا 4 سال ما اف ورشه دانای و الحمدلله یعنی من گلک استفاده یه ورشه کری بود چی وقت من چیش قصدا یعنی اما چنه کم ده ما جورینم شولک هنری کم و من اف سالاجی پیچک یعنی یا برفرهتر لیکری از چه بو مهنده دورال ایران او اشول هنری بتنید ویره ونا کم دیکور داخلی خان یا جی دیزاین و از سویج مستمرد کم شول ای بوکسی هم تکین ویره و ما اف سالا پیچک یا برفرهتر لیکری یعنی نوکه گلک طلبی بومتین سر تابلویت رنگ و راست اقتصاد سم نه رنگه بس هر هنده ما مستایت رنگی جیل گل مشول کن یکی شو سیده هکار. که تقریبا سه موقع تین دبیجین سه مارکتن یعنی مازونن از بوا مستمر چیت که مخزنه هی و او مستمر فروشن یعنی الویرا بو جهاز که ما تین بند و او جی بخود فروشن بس وکی دیگه لک جارا مثلا دیف طلبیه چون نو که مثلا ماده ای بوکسی اده چکم بس مثلا نموذج اکی بتنه یه گرانه جی و گلک وقت جی پیوت چید ده مثلا مشتري هتا جور سحكة دبيني فعلا هذا شو ما بخويا دشني مثلا خلال اسبوع كي اسبوع و دو اسبوع ده شو اللي خوشنك ما بعد. هكا بيد مثلا هون از الغير جهبام نه از تنه يعني از پیشگلک هوالت خوشی ود بیجم بيد في هنر ما و افزانی نامه ما جیانا خوشی پریوه برو یا بيد یا دورو برد خوشی بس بس بیجین مجتمعی ما دا هشتا درست درست اهتمام نادن هنری گلکا که ما هم دنو کرابیم چه کردنا کارک هنری یه پیکری. Eva me qalibê hey dê ravîn saf keyn bûrekî. Eva rêka dirustkirina bûrekî ye. Lazim e wisa bît. Me hêdî hêdî bûrekê xwe bikeynê. Ser wextê me heko me dixîn li mehedê. Me ev cîhaze nebûn taban. Ev şêlane xir ya me xir bi destî bû. Kirî yê silîkon ye ne wekî her qalibekî ye. Yanî tu şêyî te çend nusxe bên tu şêyî ji vî madeyê derêxî. Ev e jî hazîne ye. Çend şûliyê paqij bît baştir derdikevît. Û taban sîng û piştê şûlî jî wekî êk paqij bin ferqiya hey şûlî de. Me gotiye em dê rabîn vekeyn ew saba me vê gavê kirî. Bes lazim e pîçek dilê xwe bît. Rast e silîkone ya nerm e bes va hişyarî şûlî bît. Ev e nûke. Dergehek yê cahiz bes piçek paqijkirineka xefîf pê divêt. Yek wareq siqbê dê ser şû bikeyn û dîfra sabxekê lê deyn û ew dê yê cahiz bî. Ev e jî qalibê wî. Ev e nûke bo me nimûzecekê cahiz derket. Welê ye.